سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ مفاہمتی کوشست ءِ نتیجگ ءَ حکومت بلوچستان ءُ دھرنا کمیٹی ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ انت۔ دوئیں فریقانی نیام ءَ تحریری معاہدہ طے کنگ بوتگ۔ کوئٹہ ءَ دھرنا کمیٹی شہدائے قول ءُ حکومتی وفد ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ انت، چہ ایشی ءَ پد جتائیں سیاسی رہشوناں اے پیشرفت ءِ خیر مقدم کتگ۔ عوامی نیشنل پارٹی بلوچستان ءِ صوبائی صدر اصغر خان اچکزئی ءَ گوشتگ کہ بازیں روچ ءِ نندانک ءَ پد مروچی وشی ءِ روچ انت۔ مذاکرات سرجم بوتگ انت، نوں دراہیں سیاسی گل ءُ ہمگرنچیں ادارہانی اصل امتحان معاہدہ ءِ سرا مؤثر عمل درآمد یقینی جوڑ کنگ بیت۔ شہدائے زیارت قول ءُ حکومتی ڈل ءِ میان ءَ مذاکرات ءِ سوبمندی ءَ پد دھرنا ءِ اختتامی دعا کنگ بوتگ۔ مروچی بیگاہ ءِ 4 بجہ ایوب اسٹیڈیم کوئٹہ ءَ شہدائے اجتماعی نماز جنازہ ادا کنگ بیت۔ حکومت بلوچستان ءُ دھرنا کمیٹی ءِ نیام ءَ طے بوھوکیں معاہدہ ءِ سرا زوت عمل درآمد ءِ آغاز کنگ بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا ضلع زیارت ءَ ناشرکارانی ہلاپ جان نذرانہ پیش کنوکیں شہدائے نام ءِ سرا پولیس اسٹیشن، تعلیمی ادارہ ءُ جان سلامتی مراکز منسوخ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ کوئلہ پھاٹک چوک ءِ نام بدل کنان ءَ شہدائے زیارت چوک ایر کنگ بوتگ۔ میٹروپولیٹن کارپوریشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا نام ءِ بدلی ءِ فیصلہ زوت وڑ ءَ نافذ العمل کنگ بیت۔ سوئی ساؤدرن گیس ءِ سینئر جنرل منیجر مدنی صدیقی ءَ بلوچستان ءِ تر ءُ تاب کنگ ءَ پد حیدرآباد ءَ سر بوتگ ءُ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ مہر، نیکیں واہشات درشان کتگ۔ اے نیام ءَ وش نیوز ءَ منفرد، مقبول ءُ مزنیں نیوز چینل قرار داتگ ءُ وش نیوز ءِ صحافتی خدمات ساڑتگ انت۔ جعفر آباد ءَ نہر ءِ آپ ءِ کمی ءِ ہلاف ءَ ڈیرہ اللہ یار زیرو پوائنٹ ءَ برجاہیں ننداک، محکمہ اپگریشن، ضلعی انتظامیہ ءُ مظاہرین ءِ میان ءَ سوبمندیں مذاکرات ءَ پد ہلاس کنگ بوتگ۔ مذاکرات ءَ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان، محکمہ اپگریشن حکام ءُ مظاہرین ءِ سروکی کنوکیں رکن بلوچستان اسمبلی ءِ انجینئر عبدالمجید بادینی ءَ شرکت کتگ۔ مذاکرات ءِ نیام ءَ اے گپ ءِ سرا دل یقینی دئیگ بوتگ کہ آؤکیں 3 روچانی تہا جعفر آباد ءِ دوئیں نہراناں آپ ءِ سپلائی کنگ بیت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ حکم ءِ سرا کچمانگی ءِ دمگ ءِ درگت ءَ ریونیو ءُ اراضی ءِ دیرینہ جیڑہ ءِ حل ءِ واستہ اعلی سطحی کمیٹی جوڑ کنگ بوتگ۔ سر وزیر اینڈ جنرل ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ رد ءَ کمیٹی ءِ قیام کچمانگی ءِ ریونیو معاملات ءِ تفصیلی جائزہ زورگ، آہانی گیش ءُ گیواری ءِ واستہ سفارشانی جوڑ کنگ ءِ غرض ءَ عمل آرگ بوتگ۔ سانگڑ ءِ پیرو ملتان ءِ حد کنڈیاری دمگ کھڈپاڑہ ءَ تیرگواری ءِ یک ویل ءَ 20 سالہ حاملہ زالبول بیران بوتگ، جبکہ آئی ءِ پت ءُ مات ٹپیگ بوتگ انت۔ ٹپیگ بوتگیں مردماناں طبی امداد ءِ ہاترا اسپتال ءَ رسینگ بوتگ۔ پولیس ءِ قول ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ پجار خوشبو چانڈیو ءِ نام ءَ بوتگ۔ وفاقی حکومت ءَ آؤکیں 3 روچ ءِ واستہ پٹرولیم مصنوعات ءِ نہادانی تہا گیشی کتگ۔ ایشی ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پٹرول ءِ نہاد 5 کلدار 44 پیسہ یک لیٹر ءَ گیشی کنگ بوتگ۔ گیشی ءَ پد نوکیں نہاد 316.15 کلدار یک لیٹر ءَ ایر کنگ بوتگ۔ آل پاکستان پٹرول پمپ اونرز ایسوسی ایشن ءَ حکومت ءِ انوگیں petroleum price D regulation policy رد کنگ ءَ پد زہرشانی کنگ ءِ جار جتگ۔ ایسوسی ایشن ءِ چیئرمین نعمان علی بٹ ءِ گوشگ انت کہ اگاں سرکار اے فیصلہ ءَ واتر نہ زوریت گڑا زہرشانی ءَ ابید دگہ ہچ راہ نیست۔ آہاں لوٹ کتگ کہ حکومت پالیسی ءِ سرا نظرثانی بہ کنت ءُ ایم ایزاں گوں نہاد ءِ ٹہینگ ءَ چہ پیسر دراہیں گرنچیں فریق اعتماد ءَ بزوریت۔